سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجاب استدالو زيناتات بولند ايرتراويانن اثيوبياويانن زركبوم سدتنياتات بروسيا نابدوباتا كم صقوعي يغبر على بمبال مخصاصا مكتل بريزيدنت الاولاو بيت مخر السودان مالك عقار نابسمرا مغنعو تركي ناب تግራይ زركب مسجد النجاشي نمصقانن نمحداسن مسمع مغبارا ايغاد اب ايرتران اثيوبيان زركبن هاجرات مبرق افريقا بزعبه تخولوتات لعل نبر زناب مطنققتا ام حلاليف مهلاون بريزيدنت كينيا بحدنت ب5 مليون نفاريت مكرايو قطيمو زله تقاومون كالن زتقالك خونيو ابዛ ቻናል ድማ ናይ ወትረ ተኸታተልተነ ሙኻን ሰብስክራይብ ክትገብሩን ነታናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም قدامي منستر هاجر بولند دونالد توسك روسيا كاب إيرترا سوماليا يمن إثيوبيا باش حز قصر سدتنياتات نا بولند بمسجر قبل على أوروبا وحبرت صغطه تفتر تفتنا لا قبل كاسيسو قدامي منستر هاجر بولند دونالد توسك نزخ خمس عينات مجلس ذهبه نتي بيلاروسن روسيان كاب كالوت هاجرات زمص سدتنياتات نا حبرت أوروبا نمسجر نبدبات بولند زقبرو زلو مفناون معقات هاجرو حدش حصور كتكل مخانا علاوي أبز قبرو الأوانيو أتقدم منستر أم مجلس يو سدتنياتات بفولي تملميلهم بوغان روسيان بيلاروسن ناب أوروبا نمأتاو يسرح حلو دحر مبال زد ما بحبو زقبر مسجار دق سبا زيكونا منقست روسيا زقبر زولا يكبل توسك غاليصو بتوساقي سدتنياتات تملميلهم بمنقدي حانت كف هاجرات عربا بيلهم ناب روسيا موسكو كم زمصون دحر إدما بمنقد بيلاروس غيرهم ناب بولند نخسقرو منقدي يرحاولهم مهلاوي كاسيسو تقدم منستر قصيلو كاب محزوت هاجرات بزمص سلياو حبريتا مسرت اوشت روسيا بعبيت كجلتات زتودبو سدتنياتات تاكي زلو حيال بوتاتات كم زلليه وانت زاريبو توسكن عقن نايت غداي كغلحن كله لعلتيس عميتاويت كابتن بزي حقاو منقدي دو بولند كسغرو زفتنو سدتنياتات فيزا ناي روسيا زلوام يميلو بولند ابتي مس بيلاروس زداوبا 186 كيلومتر زرغح زلو دوب حصرن زغونه منقسقاس زلليا ناي حلوا كاميراتاتن زلوا خوينو حجدما بسنك زلو بدهوتات زي حقاوين سدتنياتات ابتي مستاغزات روسيا زخونت امونغو ليتوينيان زلا كالينغراد تبهال جزءات زولو دوب حصر كتقبرو اللي هتدل زلا منستري توريزم إثيوبيا منقص تركي اب تግራይ ዝርከብ ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ንምሕዳስ ፋይናንሳውን ቴክኒካውን ደገፍ ንምሃብ ቃል ከም ዝኣተወ ኣፍሊጡ እዚ ተበግሶ ኣብ መንጎ ሚኒስትሪ ቱሪዝም ኢትዮጵያን ኣምባሳደር ቱርኪያ ኣብ ኢትዮጵያን ድሕሪ ዝተገብረ ዘተ ዝሰዓበ ምዃኑ ተገሊጹሎ ኣብ ከተማ ወቕሮ ኣብ መስመር ዓዲግራት መቐለ ዝርከብ መቓብር ንጉስ ኣሕመድ ነጃሺ ዘለዎ መስጊድ አልነጃሺ ኣብ ክልል ትግራይ ንኽልተ ዓመት ኣብ ፀንሐ ግጭት ሰፊሕ ጉድኣት በፂሕዎ ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ኣብ ተኸባቢ እውን ኣብ ምስልምና ቀዳማይ ሂጅራ ተባሂሉ ዝፍለጥ ብጾት نبي محمد مدر حبشه عقباب زحته تلوان زنبروان زتقبرولن مخانون يغلاص بصحفت متحبارن موهادن تركي ويتيكا نتي نايت مسجد نطفتات كقواصصر مخانه تفليط زلو خوينو كبعل مزق قرصታት ኢትዮጵያን بصحفت ባህልን ቱሪዝምን ክልል ትግራይውን ክትትል ክግበር ምዃኑ ሚኒስትሪ ቱሪዝም ኢትዮጵያ ኣፍሊጡሎ ድሮውን ንቀዳማይ ጽገና ምድላዋት ተዛዚሙ ኣብ ዝቕጽሉ መዓልታት ድማ ንጥፈታት ምሕዳስ ክጅመር ተጽቢት ከም ዝግበርውን ተገሊጹ ቅድሚ ሕጂ ኣብ 2018 بصحفت متحبار موهادن تركي ويتيكا نتي مسجد كومدما مقابر 15 بصوت نبي محمد يحديسو زنبره خوينو سبب حدار 2020 كينا زجمر دما مسحب بصحتي كم زنبره منستر توريزم يغلص زي حجي سمع تغير زلو حدش محداسن مصغانن دما نبت ناي قدمو مسلن مملاس كوينو نتي بسنك كينات زعنو كفاله مسجدن كفاله مقابراتن ون نمحداسن مصغانن ون زعلم مخونه حبيرو مكتل بريزيدنت الأولو مساجر بيت مخر السودان مالك عقار اب صنبل معلتنا صنت ايرترا نمستاف نحيلو معلتا صنح وقعوي عودات نمكياد لومي نابر اسكتما ايرترا اسمرا امري حكبل مساجر الأولو بيت مخر السودان بمنقد علاو ناي محبرو قصات انترنت حسابات زرقيحلا مستي اب صنبل 24 قنبوت نمستاف ناب ايرترا اغني عزلو مكتل مساجر الأولو بيت مخر السودان مالك عقار غزياو وكيل منستر قدايات وصاي السودان امباسادر حسين الامين الفاضل كومون لعلو وسلطان سودان اسيان يم مهلاوم تغليصو اتلو لو بيت مغرب منقد علاو ناي محبرو قصات انترنت حسابو غيرو زرغيحو ابزل مسلي مالك عقار كاب كتما بورسدان اب زركب معروف نفرتي تفانيو اندا نقلن كله زري اب تصحف بتوسخه اتلو لو بيت مغرب كمزي زبل مالك عقار اب عدته مس بريزيدنت سياسه فرقي مسرح كلتاو زمدنا كلتين هاجراتن اغابات محيالون كومون معبالتات هلو كيناتن اب زباون اهغراون هواهو زلو صلوان زشفن زته ككايدي إلو
ማእከል ትንበያ ክሊማ ዞባው ውድብ ኢጋድ ከወርሕ ሰነ ክሳብ መስከረም 2024 ንዘሎ ወቅታዊ ትንበያ አመልኪቶ አውፂው ኣብ ዘሎ ጸብጻብ ኣብ ኤርትራ ማእከላይን ሰሜንን ሱዳን ከምኡን ካልኦት ዞባታት ሓዊሱ ኣብ ጅቡቲ መብዛሕትኡ ክፋል ኡጋንዳ ደቡብ ሱዳንን ሱዳንን ልዕሊ ንቡር ዝናብ ክዘንብ ምዃኑ ብምጥንቃቕ እዘን ሃገራት ቅድመ ምድላዋት ክገብራ መጠንቀቕታ ኣመሓላሊፉ እቲ ዞባዊ ውድብ ብተወሳኺ በንጻር ናይዚ ኣብ ገለ ክፋላት ኤርትራን ኢትዮጵያን ጅቡትን ኡጋንዳን ደቡብ ሱዳንን ሱዳንን ከጋጥም ትንበያ ከም ዘለዎ ገሊጽዎ ዘሎ ልዕሊ ንቡር ዝናብ ኣብ ገለ ክፋላት ሰሜን ሶማሊያ ምዕራብ ኢትዮጵያ ሰሜናዊ ምዕራብ ደቡብ ሱዳንን ካብ ንቡር ንላዕሊ ናይ ደርቂ ኩነታት ከጋጥም ትንበያ ከም ዘለዎ እውን ኣጠንቂቑላ ኣብ ማእከላይን ሰሜንን ኢትዮጵያ ኤርትራ ሱዳንን ደቡብ ሱዳንን ሓዊሱ ኣብ ሓያሎ ከባቢታት እቲ ዞባ ዝናብ ብኣግኡ ካብ ንቡር ንላዕሊ ክመጽእ ጀሚሩ ከም ዘሎ ክገልጽ እንከሎ ይኹን እምበር ኣብ ከም ጅቡቲ ገለ ክፋል ምብራቃውን ምዕራባውን ኢትዮጵያ ማእከላይን ምዕራብን ሱዳን ከምኡን ገለ ክፋላት ደቡብ ሱዳን እቲ ልዕሊ ንቡር ዝናብ ድሒሩ ክጅምር ከም ዝኽእል ኣፍሊጡ መንጻር ናይዚ ድማ ኣብ ገለ ክፋላት ሰሜን ሱዳን ማእከላይን ምዕራብን ኢትዮጵያ ሶማሊያ ኬንያ ሩዋንዳ ብሩንዲ ታንዛንያን ሙቐት ካብቲ ልሙድ ንላዕሊ ክህሉ ምዃኑ እውን ግምቱ ኣቐሚጡላ ዳይሬክተር ማእከል ትንበያ ክሊማ ኢጋድ ዶክተር ጉላይድ ኦርታን ብዛዕባ እዚ ወፂ ዘሎ ሓበሬታ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ቀርኒ ኣፍሪቃ ንጽልዋታት ለውጢ ክሊማ ዘለዎ ተቓላዕነት ብምጉላሕ እቲ ትንበያ ኣብ ምዕባይ ዞባዊ ጽንዓት ዘለዎ ኣገዳስነት ኣስሚሩሎ እቲ ካብ ወርሒ ሰነ ክሳብ ወርሒ መስከረም ከጋጥም ምዃኑ ግምት ተገይሩሉ ዘሎ ልዕሊ ንቡር ዝናብ ብፍሉይ ኣብ ገለ ከባቢታት ደቡብ ሱዳንን ሱዳንን ምስቲ ብ1998 ከምኡ ድማ 2010 ዘጋጠመ ኩነታት ብዝመሳሰል መልክዕ ብርቱዕ ወሓይስ ክፈጥር ከም ዝኽእል እውን ገሊጹ በዚ ድማ እዘን ኣብ ዝተጠቒሰን ዘለዋ ሃገራት ነዚ መጠንቀቕታ ተኸቲለን ቅድመ ምድላዋተን ከጻፍፋየን እዚ በዓል ስልጣን ተማሕጺኑ ዘሎ ኣብ ሕብረት መንግስታት ኣሜሪካ ዑደት ዘካይድ ዘሎ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ብ$1.5 ሚልዮን ዘመናዊት ነፋሪት ተኻርዩ ምስ ኣባላት ስድራ ቤቱ ገለ ሰብ መዝን ፍሉጣት ኬንያውያንን ብሓባር ናብ ኣሜሪካ ምጋሹ ኣብ ኬንያ ክትዕ ከም ዘላ ዓለ ቴሌቪዥን እቲ ሃገር KTN ሓቢራ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ብዕድመ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ምስ 30 ዘኣባላቱ ልኡኽ ኬንያ ናብ ኣሜሪካ ንምኻድ ዝተጠቀመላ ናይ ክራይ ነፋሪት ኣብ ዱባይ ብዝመደበሩ ሮያል ጀት ዝተባህለ ኩባንያ እትውነን ኮይና መጭእትን ዘመናዊትን ምዃና ይገልጽ ንሓደ ጉዕዞ ጥራይ ሚልዮንን ፈረቓን ዶላር ከም ዝወደአት ጋዜጣታት ኬንያ ይገልጻ ዘለዋ ኮይነን ዊልያም ሩቶ ከዓ መገሻታቱ ዝጥቀመላ ናይ ገዛ ርእሱ ፕሬዚደንታዊት ነፋሪትን ከላቶ ነዚኣ መጠቃሙ ሓያል ክትዕዩ ኣብ ሃገሩ ኣላዒሉ ዘሎ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ብጀካዚ ኣብ ሃገሩ ብዝሒ ናይ ወጻኢ መገሻታት የዘውትር በምህላው ዝነቀፍ ዘሎ ኮይኑ እቲ ፕሬዚደንት ኣብ 2022 ስልጣን ፕሬዚደንትነት ካብ ዝርከባት ሒዙ 50 መገሻታት ከም ዝገበረ እዚ ድማ ብድምር ክረአ እንከሎ ተመቂሉ ኣብ ወርሒ 3 ግዜ ምዃንዮም ጸብጻባት ኬንያ ዝሕብሩ ዘለዉ ብዝኻ ውሽጢ ኬንያ ኣብ መንጎ ደገፍቱን ተቃወምቱን ኣብ ዘሎ ክትዕ እቲ ፕሬዚደንት ገለ ኬንያውያን ብናህሪ ዋጋታት እንዳተሳቀዩ እንከለዉ ከምዚ ዓይነት ወጻኢታት ንነፋሪት ምውጽኡ ብህዝባዊ ባጀትን ገንዘብን ይጻወት ኣሎ ብምባልዮም ክነቕፍዎ ዝረኣዩ ዘለዉ ነዚ ተቃውሞታት ንምምላስ ድማ ኣፈኛ መንግስቲ ኬንያ ኣይዛክ ሙዋራ ኣብ ዝሃቦ መልሲ እቲ ጉዕዞ ካብቲ ዝተገብረሉ ወጻኢታት ንላዕሊ ብሚልዮናት ግዜ ንሃገርና 40 ክብል መልሲ ሂቡሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم